نوکونڈی جو کہ کوئٹہ تفتان بین الاقوامی شاہراہ کے ساتھ ریکوڈک اور سائندک میگا منصوبے کے دامن میں واقع ہونے کے باوجود فائر بریگیڈ گاڑی کی سہولت سے محروم ہے، جس سے آتش زدگی کے واقعات میں لوگوں کو جانی و مالی نقصانات کا سامنا کرنا پڑتا ہے۔ نوکونڈی شہر میں آئے روز آتش زدگی کے واقعات سے عوام میں شدید خوف و ہراس پایا جاتا ہے۔ کبھی منڈیوں میں تو کبھی بجلی کی شارٹ سرکٹ لگنے سے آتش زدگی کے واقعات سامنے آ رہے ہیں۔ فائر بریگیڈ گاڑی نہ ہونے کی وجہ سے لوگ اپنی مدد آپ کے تحت آگ بجھاتے رہتے ہیں، جو کہ اس جدید دور میں علاقہ مکینوں کے ساتھ ناانصافی کے مترادف ہے۔ رحیم، انچو کہ شمارا معلوم ہے کہ نوکنڈی یک بارڈری علاقہ ہے اور اے ادا کاروبار مرکز انت۔ اکثر شدا شہ ایران نیمگا تیل ہم کئیت ادا اور اے شارع آر سی ڈی شم گوشنت یا لندن روڈ گوشنت اور اے لندن روڈ تا ادا کئی انچیں تیل منڈی ہم است انت کہ ادا مخلوق کارنت اور ایشی علاوہ ہر جاگہ چونکہ آتش زدگی واقعات بیت اور دگہ انچیں بجلی شارٹ چے است انت کہ شہ آوانی بجلی وجہ یا شہ دگہ ذریعہ آتش زدگی واقعات بیت۔ تو اے شارع تا ہچ وڑیں سہولت نیست، چونکہ چہ سہولت انت، فائر بریگیڈ سہولت انت، تو شہ فائر بریگیڈ نہ بئیگ وجہ ادا کئی وار انچیں آتش زدگی واقعات بوتگ انت کہ شہ آوان مردمان جانی مالی نقصان رستہ اور آتش کشگ خاطرہ اے وڑیں ہچ انتظامی نیست۔ تو شے خاطرہ شہ گورنمنٹ حاکم وقت اور شہ کمپنیان شہ تمام ہمیں گزارش انت کہ نوکنڈی خاطرہ فی الفور دو دانہ فائر بریگیڈ باید انت کہ اشد ضرورت انت، آئی کمی پورا بیت۔ نوکنڈی یک بین الاقوامی شاہراہ سرا واقع انت، گریشی سائندک و ریکودک پروجیکٹ ہوار انت و ایشی باوجود ہمارے سہولت ادا حاصل نہ انت، خاص کر فائر بریگیڈ خاطر وار وار بجلی کرنٹ وجہ باز گس سوتگ انت، تیل منڈی انت، ادا ایشان تا آتش لگی مگر مردمان جان ضائع بوتا، ہمیدا مال ضائع بوتا، لیکن ہمارا گورنمنٹ نیمگا چنکسے سہولت نہیں کہ عوامی حلقوں نے مطالبہ کیا ہے کہ معدنی دولت سے مالا مال خطہ اور لندن روڈ پہ واقع شہر نوکنڈی کے لیے ہنگامی بنیادوں پر فائر بریگیڈ گاڑی فراہم کرنے کے لیے اقدامات اٹھائے جائیں۔ وش نیوز، نوکنڈی۔